لو في حد بيتابع كل خطوة أنت بتعملها وعايز تقول ده بالألماني هتقول Er beobachtet mich auf Schritt und Tritt. Er beobachtet mich auf Schritt und Tritt. تمام؟ ولو عايز تقول إن هو بيتبعك في كل خطوة بتعملها هتقول Er folgt mir auf Schritt und Tritt. Er folgt mir auf Schritt und Tritt. شريت طلع من فعل شغايتن بمعنى يخطو، وتريت طلع من فعل تغيتن بمعنى يخطو برضو أو يركل. فشريت معناها خطوة، وتريت برضو معناها خطوة. شريت طالع من فعل اسمه شغايتن زي ما قلت، البيرفكت بتاعه استجشغتن، فعل غير منتظم. تغيتن برضو فعل غير منتظم، بالإضافة ليه معنى يخطو وليه معنى يركل. في معنى الخطو إن أنت تاخد خطوة، هنا في إيه حركة نوعا ما، فبنقول استجتغيتن فعل غير منتظم. ومع معنى الركل هتستخدم haben، هتقول hat getreten. Am liebsten auf Schritt und Tritt folgt. Diarmuid auf Schritt und Tritt folgte und dem Befehle erteilt werden konnten. Nein, es beobachtet uns vielmehr auf Schritt und Tritt und all die Menschen um uns herum. يلا يا حلوة يلا يا طعمة. باي باي.